لار شو گردہ قبرستان کے او گورا اوہو دا خاموش شہر دے بی کی چوک پراتے دی یہ رجی دے کے فلانے خان دے نواب دے دا زمانے فلانے فرعون دے حامان دے شداد دے نمرود دے دا دے انسانان نمونہ ندی دا دے یو کردار نمونہ دی دا کردار پا ہر زمانے کی تیر دے فرعون دے یو کردار نم دے فرعون تا ہم کی دیش زہم کی دیشم فرعون دنن زمانے افسران ہم فرعونیان دی او دا بلو رضی چی ایس پی آر والا زمنگا جرگی باندی چی کما خبر کڑی دا منگا دا پختنو پا جرگی کی ویلیو چی رجی دا زمنگا مادنیات دی دا مادنیات دی پختنو تا حوال شی نا ایس پی آر والا وی کیا یہ ان کو میراث میں ملا کیا ان کو یہ جہیز میں ملا نو منگا فرعون دغه سڑی توایو چه فرعون جی صاحب زمنگا خو میراث ہوم دے زمنگا وراثت ہوم دے زمنگا ملکیت ہوم دے خو فرعون صاحب دتا چی چویلی دی ستا کم زینہ وراثت راغے ستا کم زینہ ملکیت راغے ولستا نیاز زمنگ پا نکبان دے وادوا اغیل منگ چد چادر کو اور کڑے وے چت پیدا مزے کرے نو فرعون دے یو کردار نام دا او دا فرعون پا ہر زمانہ کی وی یو نا دو نا درے نا پسلگنو فرعونیان